اعوذ بسم الله الرحمن الرحيم. بلند صلوات. الحمد لله الذي نبر قلوبنا بولاية الحسين. السلام عليك يا أبا عبد الله الحسين وعلى الأرواح التي حلت بفنائك مني جميعا سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أبي الفضل العباس. أما بعد، فقد قال الحكيم في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم: فاذكروا آلاء الله لعلكم تفلحون. صلوات پڙهو گڏجي امير المؤمنين جي سلام. الله سائين بحق زهرا بانيان مجالس جو هي پرخلوص اهتمام خدا قبول مقبول فرمائي. الله سائين بانيان جي جميع مرحومين جا درجات بلند فرمائي. ڪريم رب اسان جي ڌرتي سنڌ کي هميشه سر سبز ۽ شاد و آباد رکي. وطن عزيز پاڪستان کي به خدا شاد و آباد رکي. ان تمام دعائن پنهنجي اسان جي جميع حاجات جي قبوليت لاء هڪ صلوات. حڪم جي تعميل ڪندي حاضر ٿيس. فقط ئي فقط توهان جي توجه رڳو مون ڏانهن رهي ته گفتگو ڪنهن حد تائين پهچائجي. هي آيت جيڪا پڙهي آهي ان آيت ۾ ذڪر آهي ته انسان ڪامياب ڪيئن ٿيندو. هر فرد، هر انسان چاهيندو آهي ته آئون پنهنجي فيلڊ ۾ ڪاميابي ماڻيان. هر انسان چاهيندو ته آئون ڪامياب ٿيان. ذاڪر اهلبيت هجي، مولوي هجي، پوليس ۾ هجي، جج هجي، ڊاڪٽر هجي، ٽيچر هجي، وڪيل هجي، هر فرد چاهيندو ته آئون. ڪاميابي ماڻي. ائين ئي آ، ائين ئي آ. ڪاميابي اردو ۽ سنڌي جو ورڊ آهي. منهنجي مطالعي ۾ چار اهي عربي جا لفظ آهن جن جي معنيٰ ڪاميابي آهي. ٿي ٿو سگهي ته مٿي به هجن پر منهنجي مطالعي ۾ چار ورڊ آهن جن جي معنيٰ ڪاميابي آهي. پهريون آهي لفظ سعيد يعني ڪامياب، ظفر يعني ڪامياب، فلاح معنيٰ ڪامياب، فوز معنيٰ ڪامياب، سعيد معنيٰ ڪامياب، فلاح معنيٰ ڪامياب، فوز معنيٰ ڪامياب، ظفر معنيٰ ڪامياب. پهريون جملو ڏسان ڪنهن جو هتي يا ڪنهن ٻاهر انسان. ڪاميابي جي لاء مختلف حربا، مختلف جڳهن تي تعويذ، مختلف جڳهن تان عمل، مختلف جڳهن تان ٽوڻا ته آئون فلاح ماڻيان، ڪاميابي ماڻيان. جي انسان ۾ عقل ۽ شعور هجي ته آذان کي غور سان ٻڌي ته ڪٿي لفظ فلاح استعمال ته ڪونه ٿو ٿئي. انسان جيڪڏهن غور هجي ته ان ٽي مرتبه اذان ۾ ڇهه مرتبه اسان تي هڪڙو جملو اچي ٿو ڪهڙو حي علی الفلاح يعني الله ٻڌائڻ ٿو چاهي ته جيڪڏهن ڪامياب ٿيڻ چاهين ٿو رب جي در تي جهڪجان ڪڏهن ناڪام ٿيندين ئي نه. پر ڪير جهڪندو رب جي در تي. انسان چاهي ٿو ته يوٽيوب ۽ ٽڪ ٽوڪ تي ڏيڍ منٽ جي ايڊ ٻڌي ڪاميابي جا نسخا کڻي وٺان. آغا آيت الله العظميٰ محمد تقي بيجي جو جملو آ ته جن رب جي در کي ورتو ڪڏهن درپدر ڪونه ٿيو. فوز يعني ڪاميابي، فوز يعني ڪاميابي جملو اوهان اسان گهڻو ٻڌو آ پر اسان هيڏي. متوجه ڪونه ٿيا آهيون. نبي ڪونين پنهنجي ڪچهري ۾ هڪ مرتبو جملو استعمال ڪيو ته قيامت جو حال اهو جو سج بلڪل مٿئون. امير المومنين مولا ٿو چئي علي بن ابي طالب جي لاء افضل جهاد آهي گرميء ۾ روزو. افضل جهاد علي امام جو افضل هجي. ۽ مولائي کي جيڪڏهن روزو نه هجي. رمضان نڪتل آهي رمز مان يعني هيء شدت الحر. رمز چئبو آهي يعني ڪائي شيء سڙي ڪوئلو ٿي وڃي يا خاڪ راک ڳاڙهي بنجي وڃي ان کي چئبو آهي رمز. اوهان چوندؤ ڪيڏي برڪتن جو مهينو، رحمتن جو مهينو، عطائن جو مهينو، مولوي صاحب معنيٰ ڪهڙي ڪئي ته اهو مهينو يعني جنهن ۾ ڪا شيء سڙي. خاڪ ٿي وڃي. ها صادق امام ٿو چئي رمضان ان مهيني کي چئبو آ جنهن مهيني ۾ عليء وارن جا گناهه سڙي خاڪ ٿي ويندا. امام ٿو چئي بدبخت آ اهو انسان جنهن کي رمضان جو مهينو ملي. وري ڪو گناهه باقي رهي. اڃا ڏينهن هٿن مون نه ويا ٿي. چار ڏينهن جا نه ته ٽي ڏينهن جا آهن. موقعو هٿن ۾ اٿي، جي رب جي در جهڪي پوندين نه، يقين آ توبه قبول ٿي ويندي. ارشاد ٿو ٿئي ته قيامت جو اهو عالم هوندو جو سج بلڪل مٿان. ايترو پسينو جو اڃايل اٺ ڍؤ ڪري پاڻي پيئي. انسان ڪيڏانهن وڃي؟ ڀاء ڀاء کي ڪم نه ايندو، دوست دوست کي ڪم نه ايندا، پٽ پيء کي ڪم نه، پيء پٽ کي ڪم نه. جاڳجو، جاڳجو. هي جن جي مهل خاموشي ڇانئجي جي تان ٿي آ چپ ڪنهن سائل پڇ مولا. هي جو جٿي نفس آ، نفسي جو ماحول هوندو، ڪوئي ڪنهن کي ڪم نه ايندو. ڀلا ڪي اهڙا هوندا جن کي ڪو الڪو ئي نه هجي، اهڙا ڪي هوندا جيڪي بلڪل ڪامياب هوندا، اهڙا ڪي هوندا جن کي ڪائي پريشاني ارشاد هتي ها يا علي انت وشيعتک هم الفائزون علي سڀ ناڪام هوندا پر علي وارو دنيا ۾ به ڪامياب ته قيامت ۾ به ڪامياب. هاڻي اڳتي هلون. ڪاميابي جي لاء انسان کي جهد، اجتهاد جنهن کي چيو ويندو سعي، ڪوشش، ڊوڙڻ. اڄ جي اوهان نيت نه ڪيو ها، گاڏي تي بائيڪ تي نه ويو ها، پهچو ها هتي. ڪوشش ڪيو ته ڪاميابي ملي نه. آهي ته ٻي هٿ، ليس للانسان الا ما سعي، انسان ڪامياب ٿيڻ جي لاء انسان وٽ ڪوشش يا سعي هجي نه، هجي نه، پر امام ٿو چئي ما. ينفع اجتهاد الا التوفيق. امام ٿو چئي جيتري وڻئي ئي بندا ڪوشش ڪر پر ڪامياب تڏهن ٿيندين جڏهن علي جو الله چاهي. سمجهه اچي ٿي منهنجي ڳالهه؟ ڪاميابي تڏهن جڏهن رب جي توفيق شامل حال. سوال ٿو ٿئي هر ڪو چوندو ته مون سان رب جي توفيق گڏ آ، ڪهڙي خبر ته ڪنهن سان رب گڏ آ؟ جي هن جملي تي توهان جا ٿڪ ڪونه ٿا لهن ته پوء دريلي تو خيرات وٺڻ جو ڪهڙو فائدو؟ او ادا فون وارا! معصوم ٿو چئي ته الله الله جنهن تي مهربان ٿيندو آ، ڪامياب اهو ئي ٿيندو آ. الله جنهن تي مهربان، ڪامياب اهو ئي. مولا الله راضي ڪنهن تي؟ ارشاد ٿو ٿئي ما خير توفيق الا خير قائد. امام ٿو چئي الله جنهن تي راضي ٿي پوندو آ ان کي مرشد ۽ ليڊر عزت وارو هوندو آ. صلوات پڙهو هڪڙي وچ ڪري ڀلندا. ڇا چيم الله جنهن تي مهربان. الله هن کي بهترين ليڊر ۽ بهترين قائد ۽ بهترين مرشد. هي منهنجي تمهيد هئي گفتگو هاڻي ٿي ٿئي. حضرت شموئيل نبي بعد لکيو ته هي عبراني ٻولي جو ورڊ آهي ان منجهان مراد حضرت اسماعيلي نبي آهي. لشڪر هڪڙو آيو. چي اسان چاهيون ٿا ته جالوت سان مقابلو ڪيون. پوء ڇا ٿئي؟ چي الله کي چئو ته اسان جي لاء ڪو بهترين ليڊر، اسان جي لاء ڪوئي بهترين اڳواڻ، اسان لاء ڪو بهترين نبي، ڪو بهترين انتخاب ٿئي. اوهان جو خيال مون ڏي آ؟ مان اوهان کان ٿو چاهيان پڇان. زوار سائين جيڪي هزار جو لشڪر هيو. جي چاهين ها ته ڪوئي ليڊر کڻي پاڻ چونڊين ها نه. چاهين ها ته ڪو ليڊر پاڻ چونڊين ها نه پر نه چونڊيائون. ڇو؟ ڄاڻين پيا ته زاهد ڀائي ڄاڻين پيا ڇا ته ڪامياب بندو تڏهن ٿيندو جڏهن مرشد هوڏو ڪو آيو هجي. غور مون ڏي ڪندؤ ته ٿيندي گفتگو اڳتي. ٿورڙو اڳتي هلو ڀلا اڃا توهان جي جيئن خيال ٿي پئي مون ڏي. جناب عثمان هڪ دفعي پڇا ڪئي الله جا حبيب ڇا ٿي پوندو جي ڀلا اڳواڻ اسان پاڻ چونڊيون نبي رسول سڀ هوڏهون آيا توهان کان بعد ۾ دين جو وارث اسان پاڻ چونڊيو ڇا ٿيندو؟ نبي ڪونهن چيو فيه عوجا ڀلي چونڊيو پر جنهن جي چونڊ بندا ڪندا ان ۾ عيب هوندا. جنهن جي چونڊ اسان ڪنداسين اهي عيبدار هوندا. اهي جهڙا اسان چونڊڻ وارا اهڙو اسان جو چونڊيل ائين ئي آ، جهڙا اسان تهڙو اسان جو چونڊيل پر جنهن کي هو چونڊي. ارشاد ٿو ته ڏسو هن ۾ ڪو عيب آهي؟ نه هن ۾ ڪو عيب آهي ڪونه، ڪو جهڪائيس ته به کارائي، ڪو نه جهڪيس ته به کارائي. ارشاد ٿو ته جڏهن هو بي عيب آ ته امام عيبدار ڪيئن هوندو؟ جاڳ جو اها علت آ سيد اها علت آ جو دنيا جي زواسي هر پير ۾ عيب، ڪي چور ها. ڪي قبضه خور ها، ڪي خائن ها، ڪي ٺڳ ها، پر عزت علي جو قسم آ دنيا وس ڪيا ته ڪڏهن علي ۾ جا علي جي پٽن ۾ عيب ڳوليو، ڳولڻ وارا ڳوليندي ڳوليندي مري ختم ٿي ويا، نه علي ۾ عيب مليو نه علي جي ڪنهن پٽ ۾ ڪو عيب مليو. ڪاميابي تڏهن جڏهن مرشد هوڏانهن کان آيل، جڏهن ليڊر هوڏانهن کان آيل. نبي چون ته وڃو مان رب جي بارگاهه ۾ عرض ڪندس جنهن جو انتخاب ٿيو ليڊر هو. ٻيو ڏينهن ٿيو ته پوري ٽيم آئي، چي مولا ٻڌا ڀلا ڪيا ٿيا، ڪو اسي ڪو پير مليا جا نه؟ ڇا ٿيو ڀلا اسان جو ڪو ٻيڙو پار ٿيو يا نه؟ فورن آئي ته ڪهڙي شدد بأس لڪم طالوت ملڪا، چي رب ٿو چئيو ته مان اوهان جي لاء طالوت کي چونڊي ڇڏيو. بعض دوست اشتباه ڪندا آهن ته هابيل ۽ قابيل ۾ قاتل ڪهڙو آ مقتول ڪهڙو آ؟ هڪڙو قاعده ڪلي اهو رکي ڇڏيو ذهن ۾ جنهن جي نالي ۾ قاف آ اهو قاتل. اشتباه ڪي ڪندا آهن ته جالوت ۽ طالوت ۾ ڪهڙو بادشاهه نبي هو ڪهڙو ظالم هو؟ جنهن جي نالي ۾ جيم آ اهو جابر جالوت بادشاهه آ ظالم آ ۽ طالوت رب جو چونڊيل نبي آ. جيئن ٻڌو ته اسان جي لاء طالوت، فوراً چيائون، نحن احق منه بالملڪ، هي ايترو قد جو ڊگهو آهي، نحن احق بالملڪ، هن کان وڌيڪ اسان وٽ ملڪيت کوڙ آهي. معنيٰ هيئن چوان، دنيا وٽ بادشاهه اهو آهي جنهن وٽ چند ٽڪا وڌيڪ هجن. دنيا وٽ معيار ان جي جنهن وٽ چند پئسا وڌيڪ هجن. هتي هڪڙو مون کي جملو آيو آهي ياد، نبي ڪونين جو صحابي آ پيارو نالو اٿس جندب پر نبي چوندو هو تون ابو ذر آن يعني دولت وارن جو پيء آن. دولت وارن جو پيء آن. هڪ ڏينهن ڪنهن طعنو هنيس ته ما لڪ بيت في المدينه فڪيف انت ابا ذر اٿئي مديني ۾ گهر به نه. اٿئي هتي پلاٽ به نه، تون وري دولت وارن جو پيء آن. خدا جو قسم آ هنن جون ڳالهيون ٻڌي جملو چئين، جنهن کي دولت اوهان ٿا چئو اها عارضي اڄ توهان وٽ آ، سڀاڻي ان جو ٻيو ڪوند مالڪ پوء چي مون وٽ هڪ دولت اهڙي ڪنهن وٽ ڪونهي، ڪهڙي؟ چي علي جي عشق مون کي بلند ايڏو ڪيو آ، چاهيان ته زمين تي ويهي آسمان کي هٿ لائي سگهان. ان کان وڌيڪ بادشاهت ڪهڙي؟ هاڻي قسم ٿي قلندر پاڪ جو، پاڻ گنهگار هون، عيبدار هون، سڀ عيب هن، پر قسم ٿي علي جو، جهڙو به هيان، تنهنجو تعارف ڪنهن سان آهي؟ تنهنجي پهچان ڪنهن سان آهي؟ تنهنجو تعارف ڪنهن سان آهي؟ تنهنجو ڪهڙا عيبدار هو پر اسان جو تعارف ڪنهن سان آهي؟ مولا سان آهي نه. جملي کي زوار الاهي ڪونه پهتا. حضرت جڏهن عمار ايندو هو ته ماڻهو طعنا ڏيندا ها ته هي ڪهڙو علي جو شيعو آ، ڪپڙا ڀلا ڪونه اٿس، پير اگهاڙا، هي علي جو شيعو آ. سائين جڏهن هن جي ڪنن تي آواز ايندا هي علي جو شيعو، ڀلا ڪپڙا نه، غور ڪجو. مٿي منهن ڪري چوندو الحمدلله الذي جعلني من شيعة علي. يا الله ايڏا تنهنجا لک احسان ڪهڙا؟ جو منهنجو نالو ڪنهن کي ياد ڪونهي، منهنجو علائقو ڪنهن کي ياد ڪونهي، منهنجو ڳوٺ ڪنهن کي ياد ڪونهي، ڪرم عزت تو ايڏي عطا ڪئي آهي جو پوري شهر ۾ منهنجو تعارف علي سان ڪرائي ڇڏيو اٿئي. خدا جو قسم آ خوش قسمت آهيون پاڻ اهڙا رهبر مليا بي عيب چون ٿا اسان ملڪيت ۾ زور. فوراً آيت آئي ته ملڪيت کڻي تان ڏي، ان الله اصطفيٰ، سڀ کان پهرين نشاني اها آهي هن کي مڃيو جو هن کي چونڊيو الله. رب جو چونڊيل ۾ ڪائي ملڪو ڪا قوت آ، ڪامياب تر جڏهن هن کي مڃيندو ڇو هن کي چونڊيو خدا آهي. معنيٰ هڪڙي ڳالهه ته واضح ٿي وئي پاڻ کي ڪهڙي؟ ڪهڙي ڳالهه ٿي واضح ته ڪامياب اهو جنهن جو مرشد مصطفيٰ هجي. مصطفيٰ يعني چونڊيل هجي. چوندا شموئيل نبي هي ته تو وحي پڙهي نه ڪو اهڙو اسان جي لاء مثال ڏي اسان کي به اطمينان ٿئي ته هي اسان کان الڳ. ڪا اهڙي ڪا شيء آهي؟ نبي چيو توهان وٽ ڪهڙي شيء آهي؟ چيو اسان وٽ ٻيو ته ڪجهه ڪونهي موسيٰ ڪليم واري زرهه پيل آهي زرهه. جي هزار توهان جي فوج آ هر ڪو پائي جي اوهان منجهون ڪنهن کي فٽ اچي ته اهو اوهان جو نبي آ جي اوهان کي پوري نه اچي طالوت کي پوري اچي هي اوهان جي لاء نبي آ. سائين هزار ڪوشش ڪئي پر ڪنهن کي طاقت هئي جو موسيٰ نبي واري زرهه کڻي ڪو پائي سگهي پر عزت علي جو قسم آ جڏهن طالوت نبي ويجهو آيو هٿ اڳتي ڪيائين. ذري پاڻي آئي. معنيٰ معلوم ٿي ويو ته نبين جون شيون اهو ئي پائيندو جنهن انتخاب هورو ٿيل هجي. غور ڪجو پيا دوست، نبين جون شيون پائيندو اهو ئي جنهن انتخاب هورو هجي ٿيل. تاريخ لکيو نبي ڪونين جو سڳو چاچو جناب عباس ابن عبدال. مطلب آيو مولا علي چي ٿو يا علي انا انا احق منک بميراث محمد علي. توکون وڌيڪ محمد جي ميراث جو آئون حقدار آن جو تون آهينس سئوٽ مان آهيان چاچو توکون وڌيڪ حقدار مان علي امام ٿو چئي چاچا نبي ڪونين جي ميراث ۾ ٽوٽل شيون اٺ تن ۾ ٻه غير منقوله ڇهه منقوله. اچيو ٿي سمجهه منقوله غير منقوله چپ ٿي ويا. منقوله معنيٰ جنهن کي تون جيڏانهن چاهين کڻي سگهين. اهي گهڻيون شيون ڇهه ڪهڙيون عمامو، تلوار، زرهه، نعلين، ڍال، دلدل. جيڪي شيون منقول نه پيون ٿين ٻه، هڪ باغ فدڪ، هڪ گهر. امير امام چيو، چاچا جيڪڏهن عمامو پائي وئين سڀ تنهنجو. چادر پائي وئين سڀ تنهنجو. نبي جي چپل پائي وئين تنهنجو. دلدل تي ويهي وئين تنهنجو. ڇو نه پائيندس، آڻيو ته سهي. صندوق گهرائي مولا ڪائنات ڍڪ لاٿوسين. چاچا هي عمامو، هي اندر چادر، هي ٻاهر پئي آ چپل، هي تلوار، هي ڍال، هو دلدل، هي چپل، جنهن کي به دل چوئي کڻ. هاڻي اڳتي توهان پاڻ حساب ڪجو ته ڪاٿي چاچو ڪاٿي سهرا. سائين سڳي نبي جي چاچي جڏو هٿ اڳتي ڪيائون. نبي جو عمامو هٿن ۾ اچي نه پيو. چادر ۾ هٿ پيا ته لڳي ائين پيو ته سڄي دنيا ڄڻ گڏ ٿي ان چادر ۾ وزني ايڏي. چين چپل پير ڪيم ته لڳي ائين پيو هيئن پير اڳتي پيو ڪيان چپل وڃي پئي پري. چئي ٿو ته مون ارادو ڪيو دلدل تي وڃي ويهان، چي جي آيم ويجهو، فصاحت، رڙيون اهڙيون ڪين جو سڄو مدينو ڪٺي ٿيو ته حيوان کي ٿيو ڇا؟ جاڳجو، هي بيٺو. علي ڪيو سڏ، حسن پٽ تون ته هيڏي آ، حسين تون ته هيڏي آ، ٻئي آيا، چي حسن عمامو تون پاء، حسين چادر تون پاء. امام حسن هٿ اڳتي ڪيا امامو پاڻ آيو، چادر مولا حسن هٿ اڳتي ڪيا پاڻ آئي، مولا حسن پاتو پورو امامو، علي چيو هاڻي حسن امامو لاهي مون کي ڏي، مولا حسن پاتو ته پورو، علي پاتو ته مولا پورو، چادر مولا حسين کنئي ته پوري، علي امام کي آئي ته پوري، جيڪا چپل چاچي جي پيرن ۾ وڃي نه پئي، مولا حسن پير اڳتي ڪيا ته چپل پاڻهي آئي، دلدل هنن کي ويهڻ ڏئي نه پئي. حسنين آيا ته دلدل جو آواز اچو، فاطمه جي جوڙي مان آئي آهين اوهان جي لاء. چي مولا منهنجي مون کي ويهڻ ڏي نه پئي، اوهان مهتن ۾ اچي نه پيو. هي حسنين پائين ٿا ته پورو، تون ٿو پائين ته پورو. هو به چي اچو مان آئي آهين اوهان جي لاء. غور ڪجو. علي امام ٿو چئي چاچا! نبي جو عمامو ۽ چادرون ۽ چپلون رشتيداري ۾ تقسيم ڪونه ٿينديون، مٽ مائٽ مائٽي وارا ڪونه پائيندا، پوء چي پائي اهو جنهن کي خدا چونڊيو هجي، محمد کان بعد ۾ خدا ڪنهن کي ڪونه چونڊيو يا علي کي يا علي جي جوڙي کي چونڊيو ڇا؟ هاڻي توهان ٻڌايو جن کي عمامو پورو نه اچي. ان کي امت امام ڪيئن مڃي؟ نبي ڪونين جي حديث آ من قام الي مقامي ولم يعمل عملي عقبه الله في النار. نبي ڪونين جو اگر ڪو منهنجي جڳهه تي ويهي پر جيڪڏهن مون وارا جوهر ڪونه ٿس، مون وارا ڪم ڪونه ٿس ته رڳو ٿوري جهنم ۾ اونڌي منهن جهنم ۾. رڳو نبي جي جڳهه تي ويهي ۽ ان ۾ جوهر نه هجن. سائين علي امام جي ڪا نبي واري چپل زوار جي عام آهي؟ ڪتاب آهي هڪڙو ان علي خاصف نعل اهو علي جيڪو پنهنجي چپل کي پاڻ پيو ٽاڪي. پنهنجي چپل کي علي پاڻ پيو ٽاڪي. ان عباس جي پٽ جناب عبدالله جيڪو معروف ابن عباس آ جنهن جو لقب آ حبر الامه يعني امت جي سياهي امت جي مس. چي ٿو يا علي تون پيو چپل ٽاڪين، هوڏي حڪومتون تخت ٻين ڏي، ڪرسيون ٻين ڏي، غور مون ڏي آ سائين. مولا تون پيو هوڏي پنهنجي چپل ٽاڪين، هوڏي حڪومتون تخت ٻين ڏي، ڇا ڪمال علي جو، امام ٿو چئي ان نعلي خير منهم، هي علي جي چپل ڪا عام آ، علي جي جتي انهن کان به ڀلي. انهن جي حڪومتن به ڀلي. ڪيئن؟ امام چيو ڪهڙي ڪم جي حڪومت جنهن جي بنياد ئي ٺڳي هجي، جنهن جي بنياد ئي دوکو هجي، جنهن جي بنياد ئي ڪوڙ هجي. هي چپل ڀلي ان جي لاء آ جو هن تي ڪڏهن دوکي باز جو پير آيو ئي ڪونهي، ڪوڙيو هن تي ڪڏهن آيو ئي ڪونهي ڪو. هن چپل کي جا محمد پائي عرش تي ويو هو جا علي پايو زمين تي هلندو ٿو. رب جنهن کي چونڊيندو، نبي واريون شيون پنهنجي پهرين علامت ٻي ارشاد ٿو ٿئي وزاده بسطة في العلم الله جنهن کي چونڊيندو اهو عالم هوندو جاهل نه هوندو. هاڻي دنيا جي مرضي آ جنهن کي وڻيس وڃي چونڊي. پر اهو خيال هجي ته اسان وارو مرشد عالم هجي جاهل نه هجي. ان علي بن ابي طالب جي. زيارت ڪيو هن ۾ هڪڙو جملو آ، السلام عليڪ يا اول المظلوم. پهريون مظلوم علي. وقت جي قلت جو اڃا پڙهڻ واري پري پوئتي مون کي به ڪٿي پهچڻو آ. پهريون مظلوم علي ڪيئن آ؟ تاريخ لکي ٿي امير المومنين مولا گهر ڇڏي مديني جي پهاڙن ۾ وڃي هٿن کي ڏسي روئيندو هو. چوندو اهو هي هٿ هيا زهرا کي بچائي نه سگهيا. روايت هڪڙي اچي وئي آ ذهن ۾ منهنجو ڪم آ حوالو ڏيڻ. نبي ڪونين ۽ امير المومنين جي ظاهري زندگي هڪ جيتري آ، 63 سال. پر تاريخ جا ڪي عجيب جملا. نبي ڪونين جي 63 سالا زندگي ۾ فقط ئي فقط 12 يا هڪ قول جي مطابق 18 وار سفيد هيا. ريش پوري ۾ گهڻا؟ 18 وار يا 12. 63 سالن ۾. وري اها ڳالهه ٿي علي امام جي چاليهن سالن جي زندگي ۾ ڏاڙهي سفيد ٿي. هوڏي فقط 12 جا ڏاڙها، هيڏي علي امام جي پوري ڏاڙهي سفيد. سائل پڇيو ته مولا هي ڇا ۾ ڏاڙهي سفيد ٿي وئي؟ بلڪه ڇهه امام جي بارگاهه ۾ سائل پڇيو ته مولا اوهان جي ناني جي ريش ۾ فقط 12 جا 18 وار علي امام جي پوري ڏاڙهي سفيد. علي امام جي لاء صادق امام ٿو چئي ناني جي ريش ۾ 12 جا 18 وار سفيد ها. توجه تان نه پئي ڪنهن ڪافر يا ڪنهن يهودي ناني جي سامهون ان جي گهر واري کي ماريو ڪونه هو. علي امام جي پوري ڏاڙهي سفيد. ڪهڙا درد لکائي بتول جا ڪهڙو لکايون سائل پڇيو ته مولا سڄو ڏينهن مسجد ۾ به نه گهر ۾ به نه جيسيتائين زخمي آ بتول مديني جي پهاڙن ۾ سر رکي پيو ٿو روئي. هونء ته مولا پورو پورو ڏينهن مسجد ۾ علي امام ٿو چئي مسجد ۾ وڃان ٿو عرب ڏسي طعنا ٿا ڏين ههڙو بهادر ڏسي پيو. اسان هن جي گهر واري کي ماريو. مولا گهر وڃو. امام جي گهر وڃان ٿو ته زينب ڪبريٰ ۽ حسين پڇن ٿا بابا امان جو ڏوهه هيو ڪهڙو؟ ملت اسان جو هڪ مشهور عالم دين آيت الله ڪمپاني رحمت الله عليه سائين ڪوئي زندگي پنهنجي ۾ مشهد مولا جي ۾ شهر ۾ هي مرثيو پڙهندو هو پورو ايران ڪجهه عراق جا به مصاحب جا عاشق ماڻهو هن جو مرثيو ٻڌڻ لاء مشهد ايندا. جملو پڙهندو هو سائين چوندو هو لست ادري نه پڇو اسان کان ته فاطمه کي ڪنهن ماريو. پوء چيائين جيڪڏهن قوت اٿو ته او ان لوهي ڪل کان پڇا ڪيو جنهن بتول جي پسلين کي چڪنا چور ڪري ڇڏيو. خدا ٿو ڄاڻي. عيد مٿان آ پنهنجي ٻچن لاء ڪپڙا وتا هوندئي انهن کي به ياد ڪجان جن جو پيء ڪونهي. افطاري ۾ جيڪڏهن ٻه ٽي طعام کائين ته خيال ڪجان تنهنجي پاسي ۾ ڪا اهڙي بيواهه ته ڪونهي جيڪا روزو پاڻي پئي ٿي کولي. علي امام بار بار جملو اهو چوندو هو، الله الله في الايتام. امام چيو، او ڪوفي وارؤ يتيمن جي پارت. ڪوفي وارؤ يتيمن کي دڙڪا نه ڏجو. مان توکان پڇان جنهن ڌيء جو بابو. مري وڃي، يتيم ٿي وڃي ڌيء، عزيز اقارب ان کي پرچائيندا؟ مديني وارن جو فاطمه کي پرچايو، پرچايو پر انداز الڳ هو. هٿن ۾ باهيون کڻي ڪيترا گڏ ٿيا. ٽي قول آهن، هڪ قول آ ته 150 هئا، ٻيو قول آ ته بتول کي پرچائڻ جي لاء 300 ماڻهو، هڪ قول آ اجماع 4000، 4000 مرڻ وارا، ڇڏائڻ وارو ڪوئي نه. رمز المصيبه ڪتاب جو نالو. هي لائيو پيو ٿو هلي يا منهنجو جيستائين آواز ٿو وڃي. ڪتاب جو هي نالو پيج نمبر 1145 موجود آ ڪتاب. سادات خصوصا معاف ڪندو ڪيڏي لڪايو درد. ڪتاب وارو ٿو لکي 4000 ٿوڙئي بعين هي جملا آهن موجود آ ڪتاب. ڪتاب وارو لکي ٿو 70,000 ماڻهن بتول کي ائين ماريو جو پٽ ۽ ڌيء روئي ٿي چوي، نانا تون ويو آن، اسان جا ماڻ ختم ٿي ويا. سائين عربي ۾ هڪڙو لفظ آ اثر، عين صاد را، جنهن جي معنيٰ آهي نيپوڙڻ، جنهن جي معنيٰ آهي پيسڻ. ڪوئي شام جو شخص مديني جي ماڻهن کان پڇيو ته ٻڌاء فاطمه کي ڪيئن ماريو؟ چئي ته پڇيو ٿي ته ٻڌ عصرتها عصرة شديدة حتي قادت ان يطلع روحها، چئي در و ديوار ۾ اسان فاطمه کي ائين پيسيوسين. جو ائين پيو لڳي ته زهرا جو اتي روح نڪرڻ وارو آهي. اعتراض ڪندا آهن ماڻهو ته سائين اندر پٽ ويٺل هس شوهر هيس ته پاڻ ڇو آئي؟ اڄ به جيڪڏهن تون ڪنهن جي گهر وڃي دستڪ ڏي، آواز ڏي، بيل وڄاء، اندران ڪائي نياڻي چوي، ادا ڪير آن، پٽ ڪير آن، مرد گهر ۾ ڪونهن. ٻاهرين ماڻهن کي حياء ٿيندو، ڇا پڇانس ته ڪيڏي مهل ايندا، ڇا چوانس ته منهنجو نياپو هنن کي هي ڏجان، پاڻ کي چوندو عورت سان ڇا ڳالهايان، موٽي وڃ. بتول ٿي چوي، علي تون نه وڃ، حسنين تان نه وڃو، مان وڃان، من منهنجو حياء اچي. ڏسندا ها ته مان ويندي هيس ته بابو اٿندو. روئاري اها ڳالهه ٿي جن جا قسم هو کڻي. مقتل لکي ٿو، فناشدتهم الله، بتول سائين اندران به ٿي چون، رب جو قسم اٿو گهر نه ساڙيو. رسول جو واسطو ٿي ڏيو فاطمه گهر نه ساڙجو. جڏهن بي بي هنن جو لهجو ٻڌو ته هنن جي اڄ ارادو ڪجهه ٻيو آ. هن جملي پڙهڻ کان پهريان التماس ٿو توهان کي ڪيان، مولا جو واسطو ٿي ڪمزور تي هٿ ڪڏهن نه کڻجان. جنهن کي خدا وڏي گاڏي ڏني يا عزت آ، ننڍي گاڏي يا چنگچي واري تي ڪڏهن به ڪاوڙ نه ڪجان. ائين ٿو چوان ڪڏهن به مستور تي هٿ ڪڏهن به نه کڻجان. جيڪڏهن ڪو مستور کي ماڻهو ماري، عورت بي اولاد هوندي آ ته رئو لاهي چادر لاهي چوندي مون کي نه مار. راز ماء جيڪڏهن پٽ يا ڌيء هجنس نه دير نه ڪندي ٻچن کي سڏي جهولي ۾ ويهاريندي. ڪاوڙيل ماڻهو چپ ڪندو، ڇا ماريان جنهن جي گود ۾ ٻچا. تو ڄاڻ تنهنجي اک ڄاڻي. مقتل لکي ٿو، سيده زهرا سڏيو، حسين هيڏي آ. زينب ڌيء هيڏي آ. او منهنجا حسن هيڏي آ. حلم الي امڪم اچو ماء ڏي. سائڻ ٻچن کي جهولي ۾ ويهاري ٿي چوي، ارحمو علي اولادي، جي فاطمه تي رحم ڪونه ٿا کائو، منهنجي زينب تي رحم ڪيو. منهنجي حسين تي رحم ڪيو. علي وارو هي بي بي ٻچن جا قسم ڏنا، معاف ڪندو، معاف ڪندو. هڪ بي حيا ٿو چوي، دعي عنڪ يا فاطمه هما قاتل والاباطيل والاساطير نساء فاطمه، هي ٻچن جا قسم ڏئي عورتاڻا بهانا نه ڪر. مان پڙهي ڇڏيو، تو ٻڌي ڇڏيو. سائين اباطيل، اساطير، حماقات جي معنيٰ ڪرڻ جي قابل ڪونهي. هي مان عرفي ڪيم معنيٰ ته اور ڪاڙا بهانا نه ڪر. تو ته ٻڌي لفظ چپ ڪئين نه. قيامت هئي بتول جي ڪئي دفعا اٿي. ڪئي دفعا زمين تي ڪري ٿي چوي بابا جنهن جي لاء تون اٿندو هئين. باهه ائين ڏنم. وقت جو امام ٿو چئي ذاق الحطب عندي، امام ٿو چئي اهي ڪاٺيون اڃا تائين مان مهدي وٽ پيون. ڏسي سڏ ڪري چوندو آهيان منهنجا الله ڪڏهن ظهور ٿيندو ته آئون انهن کان پڇان جن چٽي ڏينهن ۾ منهنجي ڏاڏي جي گهر کي ساڙي ڇڏيو. خير واري اها ڳالهه ٿي، آهي ڪوئي دنيا ۾ اهڙو قبرستان جتي پهرا هجن؟ خدا توکي گهرائي مديني پاڪ هر جڳهه تي آزادي رڳو بيٺا هن ته زهرا جي قبر جي اندر. رڳو باهه ڏنن نه فرغ الباب هڪ بي حياء پير جي ٺوڪر سان دروازو ڪيرايو. دروازو کي لت لڳي، دروازو ڪريو قرآن جي مٿان. هي لفظن آغا آيت الله العلماء شيخ وحيد حفظه الله جا آغا صاحب ٿو چوي، آغا صاحب ٿو چوي، اڄ به پڙهيم پئي جملو، آغا صاحب ٿو چئي ڇا به ڪيو بخشش وارو قلم حسين جي امان وٽ پيو. تنهنجي اک ۾ بتول تي ڳوڙهو اچي ويو، يقيناً بخشش تنهنجي منهنجي ٿيندي. علي وارو آغا صاحب ٿو چئي، وزني طاق بتول جي مٿئون، روئڻ اچي جا نه، مون کي باني جو حڪم هو. ٻه چار ونڊ ٻيا ٻڌو، وزني طاق قرآن جي مٿئون، 150 بي حياون جا پير وزني طاق جي مٿئون. ماري مسلمان سيدا کي اوڏهين ڊوڙيائي جنهن جڳهه تي علي قرآن گڏ پيو ڪري. مولا قبول ڪري خدا تنهنجو ڪوڪو قبر بتول تي پڄائي هر رخ ۾ ڳوڙهو اچي ويو خدا باني جي فرش کي تا قيامت قائم رکي ٻه چار منٽ ٻڌو ويندو آ. ائين چوانء ناطق قرآن جي هٿ ۾ صامت قرآن جا ورقان هڪ بي حياء ڇا ڪيو آ معاف ڪندؤ اڳتي وڌي علي جي عمامي ۾ هٿ. الله اڪبر منهنجو پڙهڻ سولو تنهنجو ٻڌڻ سولو تنهنجي قوم جي رئيس جي ڪوئي عمامي ۾ هٿ وجهي پڇ ته سهي پٽن جو حال ڪهڙو هوندو. رڳو امام اطهر ۾ هٿ نه آيا روئڻ وارا ڪيترو لڪائي پڙهيان سيدا معاف ڪندؤ رڳو امامي ۾ هٿ نه امامو لاهي علي جي ڳل ۾ وڌو. مولا قبول ڪري خدا تنهنجي آواز جو قبر علي تي پڄائي. ايترو ٻڌو علي امام کي گهر کان ٻاهر ڪيئن وٺي آيا پڇو علماء کان علي پيرن ڀر نه آيو ڪيئن آيو مان ايترو ٿو پڙهي سگهان علي امام کي ائين وٺي آيا جو مولا جو لباس ويڙهجي ويڙهجي ڳل ۾ آيو. مولا قبول ڪري خدا قبول ڪري خدا تنهنجو پرسو قبول جيڪي سمجهي هو جڏهن ان حالت ۾ هڪ يهودي جي نگاهه ڪائنات جي والي تي پئي آ زمين تي ويٺو ويهي ٿو چوي اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله. ٻيو پڇين ته ٻڌاء هيڏيون جنگيون لڳيون تڏهن اسلام نه آندئي، اڄ ڇا ڏٺئي جو هڪ پل ۾ اسلام آندئي؟ هو روئڻ وارو روئي ٿو چوي يار اڄ پڪ ٿي وئي اسلام سچو مذهب آ. ڪيئن پڪ ٿي ٿي چوي ٿو اچ ڏس اهو علي آ جيڪو آڱر جي اشاري سان خيبر جو قلعو پيو اڏاري. اڄ ايڏو مظلوم آ جو مديني جا ذليل علي جي ڳل ۾ رسيو. قبول ڪري، خدا تنهنجي آواز قبر علي تي پڄائي. اڳتي ٻڌو، اڳتي ٻڌو روئڻ وارا، مان توکون پيو ٿو پڇان، تون ٻڌي ڪري پيو ٿو ماتم ڪرين، پڇو ته سهي علي جي عاشقن جو حال ڪهڙو هوندو؟ او روئڻ وارا، آء سلمان آ، ويڻ ڪندو ٿو اچين، يا علي ليتنا ڪنا اعميٰ، مولا ڪاش تنهنجا نوڪر اڄ اکين کان انڌا هجن. مولا اڄ شل اکيون نه هجن ها، تو ڄڻ امام جي ائين ڏسان. جيئن مولا جملو ٻڌو، فرمائي ٿو سلمان مان ته وري به مرد هان. جيڪڏهن چوي هن کان ڏکيو مندر به آ. سلمان ٿو چوي مولا ٻڌاء هن کان وڌيڪ ڇا حال هوندو. ڪنٽرول ڪجو پنهنجي پاڻ تي. علي ٿو چوي سلمان مون کي ڇڏي ڏي پوئتي وڃي زهرا کي ڏس. او ماتمي جيئن سلمان پوئتي آيو ڇا ٿو ڏسي مديني جون ديوارون هلن پيو اڪيلي زهرا زمين تي آ 300 بي حيا ڪنهن جي هٿ ۾ لڪڻ ساڻ آ ڪنهن جي هٿ ۾ تازيانو ڪوئي زهرا کي چهري ۾ ٿو هڻي روئڻ وارو بتول ڪڏهن ساڄي ٿي تڙپي. ڪڏهن کاٻي سڏي ٿي چوي منهنجي علي کي ڇڏيو منهنجي زينب روئيندي ٿي هلي. خدا ٿو ڄاڻي روزي ۾ مون ۾ مون کي اڳتي پڙهڻ جي به سگهه ڪونهي. ذهن ۾ ٿورو سوچو جنهن جي لاء بابو اٿندو هجي اڄ اها زمين تي ڪريل هجي. روئڻ وارو اٿندي ويهندي علي جي اڳيان آئي هڪل ڏئي ٿي چوي خلاء ابن امي او ظالمو علي کي ڇڏيو منهنجا ٻچا روئن پيا ٿا. سيد جيترا ويٺا هئو، آئون سڄي زندگي حوالي جو ضامن هان، هيئن علي جي هٿ ۾ هٿ ڏنئي. پنهنجا درد زهرا کان وسري ويا. هڪ بي حياء قنفذ کي ٿو چوي، اي جلدي ڪر زهرا جو هٿ ڇڏاء. الله اڪبر. جيڪڏهن موٽايو اٿو التماس ٿي سينو پيارو نه ڪجان روئڻ وارو اها ئي علت آ تنهنجو منهنجو چوٿون امام به ڇهون امام قنوت ۾ قنفذ تي لعنت ڪندو هو پڇو ته سهي هن بي حياء ڇا ڪيو آ قنفذ ڇا ڪيو تازيانو کنئين هوا ۾ اڏائيندو ٿو اچي ماء به ڪندو ويندو اچي ايڏو زور سان هنيائين بتول جي هٿ جون به آڱريون ٽوڙي ڇڏيائين. علي جيئن ڏٺو روئي ٿو چوي واه جعفر هو زهرا اڄ شل منهنجا ڀائر هجن.